سیدنا سید نجم الحسن شرازی صاحب آف بلوال. دعا برائے ظہور حجت خدا. بسم اللہ الرحمن الرحیم. اللهم كن لوليك الحجة بن الحسن عليه السلام صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة وليا وحافظا وقائدا وناصرا وغالبا حتى تسكنه وارزق طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وال محمد وجل فرجه. رب صلی علی محمد وال محمد. جتنے حضرات ابتدائے مجلس سے تشریف فرما ہو، عظمت خاندان سیدہ ایک صلوات باواز بلند تلاوت فرما. میرے نالو بڑے بہتر سمجھنے والے میرے بزرگ ادادار تشریف فرما ہو، ماتمی پھرائی. صلوات و عبادت ہے جس سے چلا شریک بھی شریک ہوندا ہے. کوشش کرو سارے مل کے با جماعت صلوات تلاوت فرما. نعرہ تکبیر. خالق اکبر دا نام بہت بلند ہے، جتنا بلند چاہ سو عبادت عظیم ہو سی. نعرہ تکبیر. نعرہ رسالت. نعرہ رسالت. جنہ دا امام علی ہے، جنہ بندیاں نو ماما نادی علی پڑھ کے دودھ پلائے، بازو بلند کر کے اچھا بول کے نعرہ حیدری. اجازت ہے جی. حکم ای حسنین برادہ، حکم دی تعمیل ہو گئی، عظیم مزدارن دیا چہرے دی زیارت ہو گئی. ابتدائے مجلس جتنی دیر جتنا ٹائم جتنا وقت میں بادشاہ دے عظیم ممبر تے کھلونا ہے، نوکری میں علی بادشاہ دیا پتران دی خلوص نیت نال دینی. میرے نالو مگی یا کھی جی بہتر سمجھنے والے میرے بزرگ ازادار تے ماتمی بھیراون، تھوڑا جہا ایک میسج. ہر مجلس ابتدا دو جملیاں تو، دو لفظاں تو، دو فکریاں تو. وہ دو لفظ ذہن چ رکھا ہے، میرے پڑھنے چ آسانی، تہاڈے سننے چ آسانی. خوش قسمت ہے وہ بندہ جڑا بندہ حسین علیہ السلام دے ذکر دی زینت بنتے. بلال بھائی ہے جتنے آئے بیٹھے ہو، ماتمی بھرا آئے بیٹھے ہو، بزرگ بیٹھے ہو، بختاں لے ہو جڑے شبیر سردار دے ذکر دی زینت بنے. صف تے بندہ آ کے وہ باندھا ہے جس بندے دباہنا اکبر دے بابن چنگا لگے. وہ قسمت والے بیٹھے ہو، ایک خوش قسمتی تو دسی. دوجی گل تے ذہن چاہ گئی، میں چار سطرہ پڑھنی ہیں، اندھے بعد ایک دو قصیدے. قصیدے دا میرے بھرا حکم کیتا ہے، اندھے بعد ذکر مصائب تو سلام. پہلی خوش قسمتی کے بڑیاں مقدراں لے بندہ جڑا بندہ دوار صاحب حسین دے ذکر چاہ کے بہ گیا فریاد. دوجی خوش قسمتی بڑے ہی بختاں لے بندہ جس بندے دا شبیر دے ذکر چ بہ کے سر نہیں ہلدا زبان ہلدی. کیا بات ہے، مہربانی جی. کیونکہ میں ہر مجلس چاہتا جی بزرگاں نال میری گل ہی نہیں ہو، میری مجلس بہ گئے ہو، ذکر بہ گئے ہو، میرے واسطے اعزاز، میرے واسطے دعا ہے. وہ میرے نال بڑا بہتر جانتے ہیں، انہوں کی زندگی گزرتی پی آزاداری چ. میرا صرف ہے جوان بھرا ماتمی بیٹھے ہو نا، وہ میسج تہاڈے تک پہنچ جائے تو میرے آن کا مقصد حل ہو گیا. زبان چنگی ہوندی ہے جڑی سیداں دے ذکر دی زینت ہو گئی. وہ بندہ اپنے آپ تے کدی مان نہ کرے، میں گلیاں بازاراں چوکاں چ بولدا شبیر دے ذکر چ نہیں بولدا. ہاں شرط ہے بندے نوں پتہ ہووے کہ حسین کون ہے. ایتھے حسین ہوئے نا، ایتھے کربلا ہوئے، تو پھر بندہ بیٹھا شبیر دی مجلس وچ ہوئے، پھر ابتدائی مجلس وچ فضیلت آل محمد فضیلت حسین پڑھی جاوے، پھر بھی ماتمی سر ہلاوے، اس گل دا کوئی جوڑ نہیں بنتا. چار سطرہ میں پڑھوں گا، انہاں سطرہ تے ونڈ کرے آئے، ونڈ دے بعد میں ایک سطر قصیدے دی پڑھن لگا. بادشاہ محمد دی حدیث ہے، ریال حسین و منی و انا من الحسین. ایک لفظ ام ابیہا، ام ابیہا دا مطلب ہے اپنے باپ دی وی ماں. ربیع الاول دا مہینہ ہے تے محمد دے نوکر ہو تے حسین دے ماتمی ہو، حسین دا ماتمی محمد دا نوکر ہوندا ہے. گل میں کرنی ہے، فیصلہ آپ کرے آئے. یہ میرا ذہن ہے، میں اس کا ذہن ہو جاؤں، حجاب خالق اکبر کا چین ہو جاؤں. مہربانی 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 جی. ابتدائے مجلس سے بسم اللہ کر رہی ہے حیدری. یہ میرا ذہن ہے، میں اس کا ذہن ہو جاؤں. یہ میرا ذہن ہے الحسین منی و انا من الحسین. ایک لفظ ام ابیہا، بلال بھائی ام ابیہا دا مطلب اپنے باپ دی وی ماں. بندیاں نے سمجھ ہی نہیں آئی اس ویڑے دی فضیلت دی. گل مکے تے ماتمی دا چہرہ کھلے، میں سطر قصیدے دی آکھاں. یہ میرا ذہن ہے، میں اس کا ذہن ہو جاؤں، حجاب خالق کے اکبر کا چین ہو جاؤں. کہا بتول کو ماں اس لیے محمد نے، نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں. سبحان اللہ بھائی، سبحان اللہ. بسم اللہ کرے تو زندگی ہوگی جی، جڑے بزرگ میرے حق کی دعا پہ کر دے.
حیدری آئے میں بسم اللہ کرنی تواڈے میارے سماعت دی کیا بات ہے کہا بسم اللہ جی پھر آدھا جی کہا بتول کو ماں اس لیے محمد نے نبی کا دل تھا کہ میں بھی حسین بولو بھائی نبی کا دل تھا کہ میں بھی حسین ہو جاؤں ایک ربائی دمن حکم ہے وہ تھوڑی سونی کر کے جویں عالیہ خیرات دیتی ان سنو پھر قصیدہ پڑھی ایک صلوات سارے با جماعت تلاوت فرمو جی اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم بلند صلوات الحمد للہ رب العالمین السلام علی اشرف الانبیاء والمرسلین میرا رسول ہمیشہ کمال کرتا ہے ربیع الاول دا مہینہ بسم اللہ کرم بھائی کچھ بندے آتے جی نبی ساڈے جیا ایتھے ممبر تے کھلو کے ونڈ سننی ہے ونڈ علی دی دھی میرے دے ملائی تے جدن دا ربیع الاول دا چند چڑھیا ساڈے والے سنت بھائی بھی اسی بھی نار رل کے سجاوٹاں کیتیاں ستارہ ربیع الاول آیا سارے محمد دے نوکر ہو آؤ میں ایک سطر پڑھ جاواں تے دساں حسنین دنانے دا مقام کتنا ہے میرا رسول ہمیشہ کمال کرتا ہے جو بھی کام کرے وہ لازوال بولو بھائی جو بھی کام کرے وہ لازوال میرے رسول کو شمس و قمر سے مت پہچان یہ چھوٹے کام تو ان کا بلال کرتا ہاتھ بلند کر کے حیدری کیا بات ہے بھائی مہربانی جی میں راضی ہو گیا ابتدائی مجلس جتنی سونی دعا مل گئی امام حسین دی پاک اما تو کسی کا محتاج نہ کرے پاک سیدہ تہاڈی نسلوں تے کرم فرماوے لو جی میرا دل ہے کہ میں قصیدہ جناب نو عظمت سیدہ تے سناواں دساں کہ محمد بادشاہ دی دھی دے مقام کتنا بلند جی ایک قصیدہ پڑھنے تو پہلے میں چار سطراں پڑھ دوں نا وہ سطراں جس نو سمجھ آ گئی ان قصیدے دی بھی سمجھ آ سی آئے نہ جو سمجھ وہ پہیلی بتول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بتول ہے اے واجب سمجھدا جی چار سطراں میرے خیال وچ محرم دیاں دن وچ میں سطراں شروع کیتیاں اس قصیدے تو پہلے واجب سمجھ کے کیونکہ بندیا دن محمد دیاں چار بیٹیاں محمد دیاں چار دھیاں لڑائی تو ہے کوئی نہیں ممبر حسین دے نوکر سی حسین دے ہاں محمد والے محمد دی دہلیز تو لے کے کھانے ہاں تو پھر چلو ایک فکر دین لگا گل سمجھ آ گئی تو قصیدہ پڑھنے چ آسانی ہو جا سی اگر تیرا کی دے کہ محمد دیاں چار بیٹیاں نہ میرا جواب سن میری گل سن آئے نہ جو سمجھ وہ پہیلی بتول ہے رہتا ہے جس میں دین وہ حویلی بتول ہے جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوست تو جنت کی مالکن تو اکیلی بتول ہے شاباش حیدری آئے مہربانی جی جتنی بھی بیٹیاں ہیں محمد مہربانی فریاد جتنی بھی بیٹیاں ہیں محمد کی دوستو جنت کی مالکن تو اکیلی بتول ہے عظمت سیدہ سناواں جی مرکز حیا ہے فاطمہ رب دا آسرا ہے فاطمہ مہربانی جی بہت شکریہ مرکز حیا ہے فاطمہ رب دا آسرا ہے فاطمہ ربیع الاول دا مہینہ تے سارے میلاد بھی سونے جشن بھی سونے آو میں اس سے سونے میٹھے مدنی دی دھی دی عظمت دسن لگا کہ حسنین دے پاک نانے دی دھی دا مقام کتنا بلند جی مرکز حیا ہے فاطمہ رب دا آسرا ہے فاطمہ بیبی مرکز حیا ہے فاطمہ جناب امام علی بازو بلند کر کے حیدری محمد دا نوکر ہے حسین دا ماتمی نے سمجھے تے کون سمجھے عظمت سیدہ مرکز حیا ہے فاطمہ رب دا آسرا ہے فاطمہ پہلی گل سنیا ہے اتھوں ہی پتہ لگنا ہے حسنین بھائی کے قصیدہ کتنا پڑھنا ہے جی حیا ہے فاطمہ
گل جی دھی پر حدیث بول پئی مصطفیٰ دی ماں ہے فاطمہ تھوڑا آواز دسو جی مہربانی جی ایک سطر اور پڑھتا جی بسم اللہ کرا جی سارے بولے آئے بھائی حیدری جتنے سجدے کیتے مصطفیٰ او جتنے سجدے کیتے مصطفیٰ کیا بات ہے بھائی جان مہربانی بلال بھائی اس ذکر دا صدقہ مالک تو حسنین بھائی نے اور جتنے بھی اولاد ہیں حیاتیاں پتر عطا فرماوے جی ساری زندگی حسین دی نوکری چ گزرے نا اگے جڑی زندگی گزری ہے وہ اکبر دے بابے دی نوکری چ پچھلے سا جتنے بھی ہیں حسین دینے نو حسین دی نوکری چ گزرنے وہ ساری زندگی ایک پاسے ستر ایک پاسے دھرتی ایسی ہے جلال پور جٹا گجرات آزادار میرے سامنے سے تشریف فرماؤ میرے نالوں بہتر جانے دو ذاکری چ کچھ گلاں ہوندیاں جنہاں دا تعلق اشاریاں نال ہوندا ہے اشارہ سمجھائے فضیلت سیدہ سمنیو ندا سلا ہے فاطمہ کون ہے سیدہ پتہ نہیں کیڑا ماتمی ہے جنہاں ہاتھ اجے نہیں اٹھیا بھائی ہاتھ بلند علی لال کہہ الام بسم اللہ کرے جی امام حسین دی اما سوچ پھر آکھیے ہزار دفعہ کہو ندا سلا ہے فاطمہ پنج تن دا سایہ جو بنی فاطمہ علامہ ناصر عباس شہید انہاں دے درجات اگے بلا دینے پھر آکھ دینا او ندا سلا ہے فاطمہ پنج تن دا سایہ جو بنی پنج تن دا سایہ جو بنی او تیری رضا ہے فاطمہ ٹھہر میرا سارا قصیدہ ایک پاسے حسنین بھائی ستر ایک پاسے بسم اللہ کرن لو مالک اندر لنگر ہی آ گیا مالک تہاڈی عزت رزق بخت وچ ہور اضافہ فرماوے علامہ ناصر عباس شہید مالک انہاں دے درجات مزید بلند فرماوے او فرمیندے ہوندے نے مجلس وچ بہ کے بندے نہیں بولدے عقیدے بول دین لو ہن ویکھنا کہ کتنا عقیدہ بلند عظمت سیدہ بسم اللہ جی مالک رزق وچ اضافہ فرماو آو پھر پڑھا ہزار دفعہ کہو ندا سلا ہے فاطمہ فاطمہ راضی ہو گئے جی ٹیک کے پڑھ آؤ بسم اللہ ہے دری بابا جی بھی آ گئے علماء دی موجودگی چ گل کر دیں بسم اللہ جی علامہ ناصر عباس شہید مالک درجات مزید بلند فرماوے وہ فرمیندے اندر مجلس وچ بہ کے بندہ نہیں بولدا بندے دا عقیدہ بولدا ہے سارا قصیدہ اگر بھولنا ہی بھول جاویں ستر نہ بھولیں گھر جا کے فیصلہ کریں مسلط بویں ہلکے چ کھلوویں ماتم دے پھر فیصلہ کریں نجم شرازی پڑھیا کیے عظمت سیدہ سی سنی کیویں میں نتیجہ پیا دینا ہو تیری رضا ہے فاطمہ جس نو لوگ عرش آکھ دے ہاتھ کسی کا محتاج نہ ہوئے جڑا ہاتھ حسنین دی مات بسم اللہ بھائی جان ہاتھ بلند علی لال کرن دا بسم اللہ مہربانی جی بہت شکریہ جی پاک سیدہ دا صدقہ مالک تہاڈیاں نسلاں تے کرم فرماوے ایک قصیدہ اور پڑھا ایک لفظ ہے جری جری سمجھ دیو جری دا مطلب ہوندا بہادر دلیر شجاع میرا دل ہے کہ اے حکم دی تعمیل چ ایک سطر پڑھا اور جنہاں دے گھراں تے علم میں انہاں دساں کہ غازی کتنا بہادر ہے
میں ہر مجلے سے چاہتا بھائی پڑھن والے دی خیرات اپنی تے سنن والے دی اپنی تو ان جے مالکاں خیرات دتی ہے جے دتی کسے نے اور جتنی کہ میں پنی ہے میں بھی کوشش کیتی عالیہ کولو کہ او خیرات منفرد دی پنی ہے دو دفعہ میں بتول دی دھی دی دہلیز سے سر رکھیا وہ سر رکھن دا جو کچھ نتیجے تے تہاڈی دعا دا صدقہ جری دا مطلب بہادر دلیر شجاع جنہاں دے گھراں تے علم عباس ہے انہاں میں کی دسنا کہ عباس کیڈے دلیر پھر بھی کوشش کردا میں ہر ماتمی دے ذہن تک ایک گل پہنچاواں تے دساں کہ علم والے دی فضیلت کتنی بلند جی عباس میرا دار میں کچھ ایسا جری ہے جنہاں دا غازی مولا بادو بلند کر کے ہے دری عباس میرا دہر میں کچھ ایسا جری ہے ہن سوال کر کتنا بہادر ہے المالا کتنا بہادر ہے عباس پہلی گل میں سمجھا لئی قصیدہ ہو گیا بھائی ہے جس شیر کے حملوں سے صدا موت ڈری ہے غازی دے ماتمی سر چویا ہے محمد دی دا فرمان محشر میں صدا آئے گی حسنین کی ماں کی کیڑی بھائی محشر میں صدا آئے گی حسنین کی ماں کی عباس کا حبدار جہنم سے بری ہے غازی دا نوکر بولے دوجا بے شک نہ بولے جڑا ماتمی حضرت عباس دا اسے واجب ہے بھائی بولنا چلو سن دے آؤ تے خیرات ودھیندا وا ایک لفظ ہے بھاگ بھری دا مطلب بسم اللہ ہے دری بھاگ بھری دا مطلب ہے پھیرا کا ہزار دفعہ کا چلو تھوڑا سمجھا کیا کہ بھاگ بھری دا مطلب ہے استالی بختاں علی مقدراں علی میں ہر ممبر تے ادا عظمت عباس کوئی سمجھ ہی نہیں سکدا او میں خیرات دی ستری دسا کے غازی سردار دی اماں دا مقام کتنا بلند ہے عباس کا حبدار جہل شبیر کی نصرت کو دیا پال کے غازی شبیر کی نصرت کو دیا پال کے غازی عباس کی اماں بھی بڑی بھاگ بھری ہے اللہ یاد کسی کا محتاج نہ ہوئے جڑا ہاتھ المالے دی فضیلت تے اٹھے بھائی ٹھہر بھائی ٹھہر اے سطر واسطے قصیدہ شروع کیتا ہے ایسے سطر تے میں تہاڈے کول دعا چاہیے میرا پورا فضائل ایک پاس سے میری سطر ایک پاس سے ایک انگلش ورڈ انگلش زبان دا لفظ ہے فری فری سمجھ دیو فری دا مطلب ہے مفت مفت ایک ایسا لفظ ہے جڑا ہر بندے چنگا لگدا ہے امیر ہے غریب ہے چلو تہن گل سمجھانے واسطے نا وہ جڑی سطر میں پڑھن لگا پچھلی گل بھی دینی چاہیے ایسا جری ہے موت ڈری ہے جہنم سے بھری ہے بھاگ نہیں بھاگ بھری ہے مدثر بھائی بھی آ گئے چلو انہوں نے آن تک میں تھوڑی جی گل کر دوں تاکہ تہن سطر دا لطف آوے فری لفظ جی فری دا مطلب مفت اے سطر ویکھنے اردو زبان دا قصیدہ ہے آؤ بھائی جان انگلش ورڈ ایک میں یوز کرن لگا اور میں صرف پاکستان چ نہیں سفر چ ایک مجلس میں مسکت عمان پڑھی جنہاں بندیاں دا سوشل میڈیا نال واسطہ اے سطر تے میں ہندوؤں بھی کھلو کے دعا دیتی داد دیتی جتنی دے سکدے ہیں انڈیا دے لوگ بھی ہیں آزادار بھی ہیں انہاں نہیں پتہ لیکن چلو کوشش میں کیتی میں انہاں سمجھاواں ایسا جری ہے موت ڈری ہے جہنم سے بری ہے بھاگ وہ فری لفظ جی چلو فری تھوڑا جہا سمجھائیے اس گلی چ دو بندے حسنین بھائی لگتے پے ہونا اے چادر ہی کر لینے ایک بندے کول پہلے چادر ہوے دوجا اس نے آخے با وہ اتنے چادر مفت پہ لبھی اس اگلی اتنے کر لینی با مفت جو کچھ لبد ہے وہ لے لیے چاہے امیر ہے چاہے غریب ہے فری ایک ایسا لفظ ہے جڑا ہر بندے نو راس ہوں دے ایسا جری ہے موت ڈری ہے جہنم سے بری ہے بھاگ بھری ہے لو ویکھنے فری لفظ ایس ممبر تے کھلو کے تو ان سارے ان گواہ بنا کے کہنا دے ہر بندے نو نجم شرازی ایک مشورہ دین لگ گئے عباس کی اماں بھی بڑی ہر چاہو بھائی بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ آئے ماتمی بھوکوں سے کہو آئے وہ عباس کے در پہ عزت بھی ہے شہرت بھی ہے لنگر بھی فری ہے کیڑا ماتمی ہے بھائی جندا جی ہاتھ نہیں اٹھیا بھائی جڑا بندہ کھاندا ہے غازی دا صدقہ وہ بندہ بولے بھائی بڑی مہربانی جی بہت شکریہ بہت مہربانی عزت بھی بسم اللہ ہے دری عزت بھی ہے شہرت بھی ہے لنگر بھی فری ہے جتنے مجلس بیٹھے ہو جنہاں حضرت عباس دا حملہ سفین یاد ایک واری سجا بازو چاہو بھائی
الحمدللہ سارے ان پتہ ہی جی وہ گھنٹہ پڑا سفین پھر نہ مکے ایدے باویری آگے ایدے مدثر بھائی آگے لو میں ساری سفین دا لطف مزہ ہک ستری تواڈے ذہن دے حوالے کرا نا پھر کوشش کرے آئے میرے حق چ دعا ہو جائے سارا فضائل ایک پاسے میری ستر ایک پاسے سفین دا میدان 11 سالاں دے عباس غازی حملہ کیتا فوجاں نسیاں بندیاں کان جوڑے تے ہویا کیا عزت بھی ہے شہرت بھی ہے لنگر بھی پری ہے سر چویا بھائی ہویا کیا ہے سفین میں عباس نے یوں تیغ چلائی آخری گل سفین میں عباس نے یوں تیغ چلائی ہر شامی سمجھتا تھا میرے پیچھے علی ہے ہاتھ بلند علی لال کلندر تہاڈی زندگی ہوے پھر آکھاں لو ہزار دفعہ کا سفین میں عباس نے یوں تیغ چلائی سفین میں عباس نے یوں تیغ چلائی ہر شامی سمجھتا تھا میرے پیچھے علی ہے لو ایک سیکنڈ دی گل ایک میں ہور گل کر کے اتو پھر دو سترہ مصاحب دیا تھوڑا سلام جتنے بیٹھے ہو بھائی نال شامل ہوئے عبد الستار جمالی تے لانت ہوئے ان دی جمن والی تے لانت امام زمانہ دے ہر دور دے ہر دشمن تے لانت اس کیتے بکواس تے نوکر چنگو وے تے سردار دے خلاف گل نہیں سن سکدا ان دے بعد نہ ایک یا دو دن بعد مالکاں سترہ دتیاں میں ہر ممبر تے کھلو کے ایک احتجاج ہی کیتا نا اسی ذاکر ہاں اے ممبر ساڈا جڑا نا جی اسی ایتھے کھلو کے جڑی گل کسے نال احتجاج کر سکدے امام زمانہ دے دشمن دے خلاف میں دو گلاں کیتیاں چہرے میں پڑھنے میں کتنے بندیاں میرے نال اس احتجاج شامل ہونا ہے تے کتنے نوکراں دا دل بادشاہ دیاں دا کہ اس بادشاہ دے دشمن نو جواب دیویے اجازت ہے تے امام زمانہ دے دشمن نال گل نہ کریے جی اج مومن ذکر کرائے ساڈا راہبر ہادی آئے بی بی نرجس دی جھولی ਸਾਡਾ ਮੌਲਾ ਮਹਦੀ ਆਏ ਨਹੀਂ ਭਾਈ ਕੁਝ ਬੰਦੇ ਅਜੇ ਸੋਚਦੇ ਪੈਣ ਅੱਲਾ ਜਾਣੇ ਨਜ਼ਮ ਸ਼ੇਰਾ ਦੀ ਪੜ੍ਹਨ ਬਿਸਮਿਲਾ ਜੀ ਸਾਰੇ ਬੋਲੋ ਭਾਈ ਸਾਰੇ ਬੋਲੇ ਆਏ ਭਾਈ ਜਿਨ੍ਹਾਂ ਦੇ ਇਮਾਮ ਅਲੀ ਹੱਥ ਖੜਾ ਕਰਕੇ ਹੈ ਦਰੀ ਚਲੋ ਸੱਤਰ ਮੈਂ ਇੱਕੋ ਪੜ੍ਹਨੀ ਹੈ ਵੇਖਣਾ ਕਿਤਨੇ ਬੰਦੇ ਮੇਰੇ ਨਾਲ ਸ਼ਾਮਿਲ ਹੋ ਸੋ ਹਰ ਮੈਂਬਰ ਤੇ ਖਲੋ ਕੇ ਇਮਾਮ ਜ਼ਮਾਨਤ ਦੇ ਦੁਸ਼ਮਣ ਨੂੰ ਚੈਲੰਜ ਕਰਕੇ ਆਖਿਆ ਅੱਜ ਮੋਮਿਨ ਨਾ ਜ਼ਿਕਰ ਕਰਾਏ ਸਾਡਾ ਰਹਿਬਰ ਹਾਦੀ ਆਏ ਬੀਬੀ ਨਰਜਸ ਦੀ ਝੋਲੀ ਸਾਡਾ ਮੌਲਾ ਮਹਦੀ ਆਏ ਆਇਆ ਮਹਦੀ ਮਹਦੀ ਆਇਆ ਮਹਦੀ ਮਹਦੀ ਆਇਆ ਮਹਦੀ ਮਹਦੀ ਮੇਰਾ ਮੌਲਾ ਜ਼ਮਾਨ ਆਇਆ ਮਹਦੀ ਆਇਆ ਮਹਦੀ ਮਹਦੀ ਮੇਰਾ ਮੌਲਾ ਜ਼ਮਾਨ ਬੰਦਿਆਂ ਚ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬੰਦਗੀ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਵਦਾ ਭੌਂਕ ਦੇ ਬਾਹਰ ਵੇਖੂ ਜੇ ਕੋ ਪਿਉ ਦਾ ਪਤਾ ਕੋਈ ਨਹੀਂ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਕਿਆ ਬਾਤ ਹੈ ਬਾਈ ਮਿਹਰਬਾਨੀ ਹੈਦਰੀ ਚਲੋ ਇੱਕ ਸਤਰ ਹੋਰ ਪੜ੍ਹਦਿਆਂ ਤੇ ਨਾਲ ਸ਼ਾਮਿਲ ਹੋਏ ਆਇਆ ਆਇਆ ਮਹਦੀ ਮਹਦੀ ਆਇਆ ਮਹਦੀ ਮਾ ਆਇਆ ਮਹਦੀ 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 ਮੇਰਾ ਮੌਲਾ ਜ਼ਮਾਨ ਇਹ ਫਿਕਰ ਆ ਅਮਾਨਤ ਹੈ ਹੱਕ ਸੱਚ ਦੀ ਜ਼ਮਾਨਤ ਹੈ ਜਿੰਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਚ ਬਾਹਰ ਵਾ ਨਹੀਂ ਉਹਦੀ ਜ਼ਿੰਦਗੀ ਤੇ ਲਾਨਤ ਹੈ ਬੜੀ ਮਿਹਰਬਾਨੀ ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ 53 ਚ ਉਤਰੇ ਮਹਮਲ ਬਸ ਫਜ਼ਾਇਲ ਮੇਰੇ ਸਦਾ ਕਾਫੀ ਕਿਉਂਕਿ ਦੋ ਭਾਈ ਆ ਗਏ ਬਾਬਾ ਜੀ ਆ ਗਏ ਮੁਦੱਸਰ ਭਾਈ ਆ ਗਏ ਹੋਰ ਕਾਫੀ ਮੌਲਾ ਦੇ ਜ਼ਾਕਿਰ ਹੁਸਨ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਦਾ ਬੰਨਾ ਇੱਕ ਜਗ੍ਹਾ 'ਤੇ ਮਹਮਲ ਰੁਕ ਕੇ ਅਲੀ ਦੀਦੀ ਜ਼ਖਮੀ ਹੱਥ ਨਾਲ ਮਹਮਲ ਦਾ ਪਰਦਾ ਹਟਾਇਆ ਬੀਬੀ ਆਦੀ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਜੀ ਫੁੱਫੀ ਅੰਮਾ ਬੀਬੀ ਆਦੀ ਕਿਹੜੀ ਜਾਏ ਰਾਤ ਰੋਕਿਆ ਦੰਮਾ ਤੇਰੇ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਏ ਬੀਬੀ ਆਦੀ ਜਦਣ ਮੈਂ ਟੁਰੀ ਆਸਨ ਕਰਬਲਾ 'ਚ ਸਜਾਦ ਕਿਸੇ ਪਾਸੇ ਹਨ ਗਾਜ਼ੀ ਦੇ ਬਾਜ਼ੂ ਕਿਸੇ ਪਾਸੇ ਹਨ ਹਸਨ ਦੀ ਯਤੀਮ ਦੇ ਲਾਸ਼ ਦੇ ਟੁਕੜੇ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਦੰਮਾ ਹੁਣ ਤਾਂ ਮੁਅੱਲਾ ਬਣ ਗਿਆ ਮਾਮਲੇ 'ਚ ਬਹਿ ਕੇ ਆਦੀ ਗਏ ਇਸੇ ਨੂੰ ਮੁਅੱਲਾ ਬਣਾਉਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਇੱਕ ਸਾਲ ਸ਼ਾਮ ਦੀਆਂ ਗਲੀਆਂ ਬਾਜ਼ਾਰਾਂ 'ਚ ਹੁੰਦੀ ਰਹੀ ਇੱਕ ਮੇਰੀ ਗੱਲ ਦੇਹ 'ਚ ਰੱਖਿਆ ਹੈ ਇੱਕੋ ਵਹਿਣ ਮੈਂ ਕਰਨਾ ਜਿਹੜੇ ਬੰਦੇ ਹੁਸੈਨ ਦੀ ਸਫ 'ਤੇ ਬੰਨਦੇ ਹੋ ਨਾ ਉਹ ਕਦੀ ਜ਼ਿਹਨ 'ਚ ਨਾ ਰੱਖਿਆ ਕਰੋ ਵੋ ਫਕਤ ਅਸੀਂ ਬਤੂਲ ਦੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਰੋਵਣ ਆਉਂਦੇ ਹਾਂ ਬਜ਼ੁਰਗ ਜ਼ਾਕਿਰ ਫਰਮੈਂਦੇ ਹੁੰਦੇ ਹਨ ਜਿੱਥੇ ਸ਼ਬੀਰ ਦੀ ਸਫ ਵਿੱਚੇ ਤ੍ਰੈ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਫਜਰ ਦੀ ਨਮਾਜ਼ ਪਰਦੇ ਦੇ ਅੰਦਰੋਂ ਪੜ੍ਹਦੀਆਂ ਸੈਯਦਾ ਨਾਂ ਤਾਂ ਮੈਂ ਚਾਹ ਨਹੀਂ ਸਕਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਾਂ ਤੇਰੀ ਹਾਏ ਨਿਕਲੇ ਮੈਂ ਵਹਿਣ ਸੁਣਾ ਵਾਂ ਕਿਹੜੀਆਂ ਸੈਯਦਜ਼ਾਦੀਆਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਪੁੱਛਿਆ ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਪਹਿਲੀ ਉਹ ਬੀਬੀ ਏ ਜਿੰਦਾ ਹੱਥ ਅਜੇ ਤੋੜੀ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਤੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਜ਼ਖਮੀ ਪਾਸੇ ਵਾਲੀ ਦੀ ਏ ਜਿਹੜੀ ਹੁਸੈਨ ਦੀ ਸਫ 'ਤੇ ਆ ਕੇ ਬਣਦੀ
ਦੂਜੀ ਕਿਹੜੀ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹੜੇ ਬਹਿਣਾਂ ਦੇ ਫਿਰਾ ਉਹ ਕਰਬਲਾ ਦੇ ਦਾਇਰ ਹੁਣ ਮੇਰੇ ਫਿਰਾ ਜ਼ਵਾਰੀ ਕਰਕੇ ਨਹਾਏ ਕਰ ਛੱਡਿਆ ਹੈ ਉਹ ਆਦਿ ਦੂਜੀ ਉਹ ਸਹਿਣ ਹੈ ਜਿਹਨੂੰ ਫਿਰਾਵਾਂ ਦੀਆਂ ਕਾਤਲਾਂ ਸਰ 'ਚ ਇਤਨੇ ਨੇਜ਼ੇ ਮਾਰੇ ਅਜੇ ਥੋੜ੍ਹੀ ਹੱਥ ਜ਼ਖਮੀ ਸਰ 'ਤੇ ਆਖਰੀ ਗੱਲ ਹੈ ਉਹਦੇ ਬਾਅਦ ਵਹਿਣ ਜਿਹੜੇ ਦਹੀਆਂ ਦੇ ਪੀਓ ਉਹ ਸੋਹਣੀ ਹਾਏ ਕਰਿਆ ਹੈ ਮੈਂ ਸਤਰ ਵਹਿਣ ਦੀ ਸੁਣਾਵਾਂ ਤੀਜੀ ਕਿਹੜੀ ਸਹੀ ਆਜ਼ਾਦੀ ਤੀਜੀ ਉਹ ਬੀਬੀ ਹੈ ਜਿਹਦੇ ਹੱਥ ਅਜੇ ਥੋੜ੍ਹੀ ਜ਼ਖਮੀ ਕੰਨਾਂ 'ਤੇ ਜਿਹਦੇ ਦੁਰ ਕਰਬਲਾ ਲਹਿ ਗਏ ਮੋਤੀ ਸ਼ਾਮ ਤੱਕ ਝੜਦੇ ਗਏ ਜਿਹੜੀ ਛੱਤਰੀ ਸ਼ਹਿਰਾਂ 'ਚ ਹਰ ਗਲੀ ਬਾਜ਼ਾਰ 'ਚ ਆਦੀ ਆਈ ਬਾਕਿਰ ਦਾ ਬਾਬਾ ਹੁਣ ਵਸ ਲੱਗਦੇ ਹੀ ਸ਼ਿਮਰ ਨੂੰ ਆਖ ਮੇਰੇ ਮੂੰਹ 'ਤੇ ਨਾ ਮਾਰੇ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਦਾ ਬੰਨਾ ਅਤੇ ਬੀਬੀ ਭਈਆ ਦੀ ਸਜਾਦ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਮਹਮਲ ਤੁਲਾਹਾ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਤੁਸੀਂ ਦਿਓ ਅਤੇ ਮੈਂ ਦੋ ਮਿੰਟ ਦਾ ਇੱਕ ਵਹਿਣ ਸੁਣਾਵਾਂ ਗਰੀਬ ਤੋਂ ਗਰੀਬ ਬਹਿਣ ਦਾ ਬੇਰਾ ਮਰ ਜਾਵੇ ਉਸ ਦਾ ਚਹਿਲਮ ਕਿਤਨੇ ਦਿਨਾਂ ਬਾਅਦ ਹੁੰਦਾ ਬੋਲੋ ਬਾਈ 39 ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਨੇ 40 ਦਿਨ ਚੇਲਮੇ ਹਸਨੈਨ ਬਾਈ ਬੰਦੇ ਅੱਜ ਵੀ ਇਤਰਾਜ਼ ਕਰਦੇ ਨੇ ਫਰਿਆਦ ਸ਼ੀਆ ਦੀਆਂ ਅਤੇ ਬਹਿਣਾਂ ਨੇ ਮਿੱਟੀਆਂ 'ਤੇ ਬਹਾ ਕੇ ਪਹਿਰਾਉਂਦੇ ਨੇ ਅਜੇ ਹੀ ਨਾ ਰੋਵੀਏ ਇਹੀ ਤਾਂ ਸਾਡਾ ਰੋਣ ਹੈ ਗਰੀਬ ਤੋਂ ਗਰੀਬ ਬਹਿਣ ਦਾ ਬੇਰਾ ਮਰ ਜਾਵੇ ਚੇਲਮ 40ਵੇਂ ਦਿਨ ਵਾਹਿਦ ਗਰੀਬ ਅਲੀ ਓ ਬਤੂਲ ਦੀ ਧੀ ਜਿਸ ਬੇਰਾ ਦਾ ਚਹਿਲਮ ਇੱਕ ਸਾਲ ਦੇ ਬਾਅਦ ਕੀਤਾ ਅੱਜ ਇੱਕ ਵਾਰੀ ਮੈਨੂੰ ਮਹਮਲ ਤੁਲਾਹਾ ਵਹਿਣ ਸ਼ੁਰੂ ਕਰਨ ਤੋਂ ਪਹਿਲੇ ਦੁਆ ਪਿਆ ਕਰਦਾ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਬੇਰਾ ਦੀ ਭੈਣ ਦੁਖੀ ਨਾ ਹੋਵੇ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਕਿਸੇ ਪਿਓ ਦੀ ਧੀ ਨੂੰ ਕੋਈ ਦੁੱਖ ਨਾ ਹੋਵੇ ਉਹ ਅਕਬਰ ਦੀ ਜਾਗੀਰ ਦੇ ਬੰਨੇ 'ਤੇ ਖੜੋ ਗਈ ਅਤੇ ਬੀਬੀ ਅਜੇ ਸਜਾਦ ਮੇਰਾ ਦਿਲ ਹੈ ਮੈਂ ਕਬਰਾਂ 'ਤੇ ਜਾਣ ਤੋਂ ਪਹਿਲੇ ਨਾ ਬੇਰਾਵਾਂ ਦੋ ਦੁੱਖ ਸੁਣਾਵਾਂ ਬਾਕਿਰ ਦੇ ਬਾਬੇ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ ਬਸ ਹਾਏ ਕਰਨਾ ਮਕਸਦ ਹੈ ਰੋਣਾ ਮਕਸਦ ਹੈ ਹਾਂਜੀ ਤੁਹਾਡੀ ਆ ਗਈ ਇਹ ਇਬਾਦਤ ਇਮਤਿਹਾਨ ਜਾਂ ਮਾਰਨਾ ਮਕਸਦ ਨਹੀਂ ਬਾਕਿਰ ਦੇ ਬਾਬੇ ਸਹਾਰਾ ਦਿੱਤਾ ਅਲੀ ਦੀਦੀ ਬੇਰਾਵਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਤੋਂ ਡੇਕ ਕੇ ਜਿਹੜਾ ਅਲੀਆ ਵਹਿਣ ਕੀਤਾ ਉਹ ਵਹਿਣ ਸੁਣਾਵਾਂ ਕੈਦਾ ਨਿਭਾ ਕੇ ਜਦੋਂ ਆਈਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਕਰਬਲਾ ਰੋ ਕੇ ਆਖੇ ਸ਼ਾਮ ਦੀ ਮੁਸਾਫਿਰਾ ਕੈਦਾ ਨਿਭਾ ਕੇ ਜਦੋਂ ਆਈਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਕਰਬਲਾ ਜਿਤਨੇ ਮਾਤਮੀ ਹੋ ਤੁਹਾਡੇ ਤੇ ਵਾਜਬ ਹਾਏ ਕਰਿਆ ਤੇ ਮਾਤਮ ਵਾਲਾ ਹੱਥ ਸੀਨੇ ਤੇ ਰੱਖਿਆ ਮੈਂ ਦੋ ਮਿੰਟ ਦਾ ਇੱਕ ਵਹਿਣ ਪੜਨਾ ਬਾਈ ਜਿਹੜੀ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੁੱਖ ਦੱਸੇ ਨਾ ਕਰਬਲਾ ਬਸ ਉਹ ਦੋ ਦੁੱਖ ਮੈਂ ਆਪਣੇ ਬਜ਼ੁਰਗ ਨੂੰ ਸੁਣਾ ਕੇ ਸਲਾਮ ਕਰਦਾ ਪਿਆ ਆਈਏ ਮੇਰੀ ਸਹਿਣ ਕਰਬਲਾ ਮੁਸਾਫਿਰਾ ਹਾਲ ਕੀ ਸੋਹਣਾ ਵਾ ਤੈਨੂੰ ਸ਼ਾਮ ਗਈ ਜ਼ੈਨਬ ਨੂੰ ਖਾ ਅੱਲਾ ਰਾਜ਼ੀ ਹੋ ਵੀ ਬਾਈ ਐਡੀ ਸੋਹਣੀ ਆਏ ਕਰਨ ਵਾਲਾ ਜੀ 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 ਪਹਿਲਾ ਦੁੱਖ ਹੈ ਬਾਈ ਤੇ ਮਾਤਮੀ ਆਏ ਨਾ ਕਰੇ ਹੋ ਹੀ ਨਹੀਂ ਸਕਦਾ ਬਾਈ ਅਲੀ ਦੀਦੀ ਗੱਲ ਕੀਤੀ ਏ ਕੋਈ ਜਵਾਬ ਨਹੀਂ ਮਿਲਿਆ ਖਲੋਤੀ ਵਾਲੀ ਆ ਜ਼ਮੀਨ ਤੇ ਜਾਣ ਪਈ ਏ ਬੀਬੀਆ ਦੀ ਜੇ ਨਾ ਉਹ ਬੋਲੇਂਦੇ ਤਾਂ ਬਹਿਣ ਦਾ ਇੱਕ ਦੁੱਖ ਤਾਂ ਸੁਣੋ ਤੂੰ ਸਤ ਕਰਬਲਾ ਸਮ ਗਿਆ ਉਹ ਤੁਹਾਡੇ ਟੁਰ ਵੰਨਣ ਦੇ ਬਾਅਦ ਮੇਰੀ ਕਿਵੇਂ ਨਿਭਦੀ ਰਹੀ ਏ ਰੁੰਨੀਏ ਤੇ ਬੇਰਾਵਾਂ ਦੀਆਂ ਕਬਰਾਂ ਦੋ ਵੇਖ ਕੇ ਪਈਆ ਦੀ ਏ ਜਿਸ ਦਮ ਮੈਂ ਦਰਬਾਰ 'ਚ ਗਈ ਆ ਨਾਲ ਸ਼ਰਾਬੀਆਂ ਬੋ ਹਾਏ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਵਾਹ ਭਾਈ ਵਾਹ ਅਲੀਆ ਰਾਜ਼ੀ ਹੋ ਵੀ ਆਏ ਕਰਨ ਵਾਲਾ ਬੀਆਂ ਬੋਲਦੀ ਰਹੀਆਂ ਹੱਸ ਹੱਸ ਕੇ ਨਾਮ ਮੇਰਾ ਚੈਂਦੇ ਰਹੇ ਸ਼ਾਮੀ ਬੇਹਯਾ ਜਿਸ ਬੰਦੇ ਨੂੰ ਅਲੀ ਦੀ ਧੀ ਦੀ ਇੱਜ਼ਤ ਦਾ ਪਤਾ ਹੈ ਉਹ ਤੇ ਆਏ ਕਰੇ ਨਾ ਬਾਈ ਜਿਤਨੇ ਬਜ਼ੁਰਗ ਬਿਸਮਿਲ੍ਲਾ ਰੋ ਪਏ ਉਹ ਹਾਏ ਵੀ ਸੋਹਣੀ ਬੁਲੰਦ ਹੋ ਗਈ ਜਿਤਨੇ ਬਜ਼ੁਰਗ ਮਜਲਿਸ ਵਿੱਚ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਇੱਕ ਗੱਲ ਦਾ ਜਵਾਬ ਚਾ ਦੇਵੋ ਕਰਬਲਾ ਜੋ ਆਈਏ ਸਭ ਤੋਂ ਪਹਿਲੇ ਕਹਿੰਦੀ ਕਬਰ 'ਤੇ ਗਈਏ ਬਜ਼ੁਰਗਾਂ ਦੇ ਇਹਨੂੰ ਦੀ ਕਬਰ 'ਤੇ ਆਈਏ ਜਿਹਦੇ ਆਸਰੇ 'ਤੇ ਮਾਂ ਜ਼ਹਰਾ ਦੀ ਕਬਰ ਛੋੜੀ ਆਏ ਗਾਜ਼ੀ ਦੀ ਕਬਰ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਪਈ ਆਦੀ ਹੈ ਗਾਜ਼ੀ ਬਾਹਰਾ ਉਹ ਭੈਣ ਜ਼ਖਮੀ ਹੋ ਕੇ ਵੱਲ ਕਬਰ ਹਲ ਗਈ ਏ ਫਜ਼ਲ ਦੇ ਬਾਬੇ ਦੀ ਆਵਾਜ਼ ਆਈ ਏ ਧੀ ਅਲੀ ਦੀ ਮੈਂ ਤਦਾ ਮੁਹਰਮ ਨੂੰ ਬਾਜ਼ੂ ਕਲਮ ਕਰਾ ਕੇ ਸਮ ਗਿਆ ਸੈਯਦਾ ਦੱਸਾਓ ਮੇਰੇ ਟੁਰ ਵੰਨਣ ਦੇ ਬਾਅਦ ਕਿਵੇਂ ਗੁਜ਼ਰੀਏ ਬੀਬੀਆ ਦੀ ਗਾਜ਼ੀ ਨਾ ਪੁੱਛਿਆ ਤਾਂ ਚੰਗਾ ਜੇ ਪੁੱਛ ਲਈ ਤੇ ਆ ਦੱਸਾਵਾਂ ਬਾਅਦ ਤੇਰੇ ਵਿੱਚ ਖੈਮੇ ਆ ਕੇ ਸਰ ਮੇਰੇ ਤੂੰ ਚਾਦਰ ਹਾਏ ਕਰ ਸਕਦੇ ਤੇ ਹਾਏ ਕਰੇ ਬਾਈ ਔਖਾ ਵੇਣੇ ਬਾਈ ਸਰ ਮੇਰੇ ਤੂੰ ਚਾਦਰ ਲਾ ਕੇ ਆਹਦਾ ਲਈ ਨ ਮੈਂ ਕੂੰ ਧੀ ਅਲੀ ਦੀ ਗਾਜ਼ੀ ਨੂੰ ਬੁਲਾ ਕੇ ਆ ਕੇ ਸ਼ਾਮ ਦੇ
2 मिनट का वैन रह गया, इबादत हो गई भाई, थोड़ी हाय भी निकल आई, थोड़ी हंजू भी निकल आई। मैं एक वैन करके सलाम करा भाई, शबीर की कबर तुठी है जेडे निकिया औलादा ले आए बैठे हो, हुसैन की कबर ते झणके पे याद ये हुसैन कोई होर शाम हो भी तैन आ जा रही है, कबर हली हली कान लाए हौले हौले आवाज आई है, ज़ैनब होर कुछ ना पुछदा जेडा करबला चो टुरिया है, तेरे नाल मेरी 4 साल दी दी गई आई, दसा दी अली दी साल दे बाद जो वली है मेरी दी वली है या कोई ना, फिरा दी कबर ते मत्था मारिया उच्चा वेण करके आ दिए हुसैन के डसावा शिमर दिया झिड़े का तू डर हाय विच जिंदा न सकीना, हाय कर सकते हो ते हाय करे आए भाई, इशारा समझी भाई, औखा वेण निसकीना मर गई रसिया समेत वीरण है आया तेरी धीन मैं समा, अल्लाह राजी हो भी हाय करन आला, आखरी वेण भाई लथिया मामला तू अकबर देशा, सदका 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 जी, ओ बहु औखियां लथिया मामला तू अकबर देशा, अली दीदी एक वैण कीता ते करबला दी नगरी हलीए आद पिया राज रुनिया कबार अब्बास उते अते शाम दे हाल सुना के गाजी दी कबर ते हाथ रख के पिया दी अब्बास जेंदा माश किया वे थी दफन गई हुआ मैला चोला, वाह भाई वाह, जी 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 फिर आदा, जेंदा माश किया वे थी दफन गई हुआ मैला चोला, त्रै महमल आखरी गल भाई, साल दी मेहनत मेरे बेरावन दी, अकबर दी जागीर दा बन्ना जा मेरा गुम वाला है आदर हगीर मुसाफिर जे तेरे परदादार टुरन दे आदि उठ बा जे टुरन दे आदि नहीं वत वल्ला मारे टिब्बे टिब्बे नहीं रह गए, सैयदा दे जा मेरे कहंदे वास्ते हुक्म आदे भावे के मुल्क दे शहजादियां शहजादे क्यों ना वे नथे पैदल आवेण सजाद मोहरी मामल आले पासे वे क्या दे अम्मा इथे पैदल टुरन दा हुक्म है, बीबिया दिया है सजाद मैं ज़ैनब तिस जागीर पैदल वन जा बिर तो पूछ कहंदा हुक्मे जा बिरा दे बिस्मिल्ला मेरे मुर्शद अब्बास दा हुक्मे, रोवे ना लियो गाजी दा ना ये महमल च बह के पैया दिए जा बिर हयाती ओ वी इक वारी ना वल चा मैं ता बागी दी भैण, सदका अली दी अधियारा दी ओनी बीबी आदी मैं तबागी दी बहन वदी सडीन दी इत्थे कोल खलो के पिया दे मुहारी है जो पैदल नहीं टुर सकदी तारफ करा ए कोई अकबर दे पालन आली माँ है, सजाद नहीं बोलिया फिरा दे मुहारिया डसा इस बीबी का ना क्या है, अजे सजाद नहीं बोलिया बजुर्गा दिन मामल च बह के आ दिए वंज गाजी नू आख उस बीबी का ना उम्मल मसाहिब, उम्मल मसाहिब का ना है जाबिर दौड़ के गाजी की कबर ते आया दे मौला कोई बीबी है जड़ी मामल तो नहीं लादी है ना उम्मल मसाहिब डसेंदी है गाजी की कबर न हिलावा है, आवाज आई है जाबिर वंज उस नौकर नू आख नौकर प्या दई है गाजी याद तेडा पे का नाम ज़ैनब ओ मैं कुडा से बिन ते मामे ओ क्या सावेरा दी जागीर विच उठे उमल मसा, सदका भाई सोना रुने हो एक दुख ली दीदी दा मुगी मजलिस भाई अमीर दी होवे या गरीब दी एक दे एक वैन जितने धियां दे पियो आए कर छड़िया है, धी अमीर दी होवे या गरीब दी हर धी दे दिल दियां दो हसर तौंदियां हैं, जींदी होवे तपे के घर दी ईद मंगदी है मरे तपे का कफन मंगदी है, लया कुरान रख ले मेरे सर तुल मां लिख दे नींद आई है ज़ैनब यतीम हो गई है, रोवे ना लिया कफन दी वारी आई है अली दीदी हिक्का वैन में करना है वसदे वेले दा हिक्का वैन जी होगी मेरे हिस्से दी मजलिस अली दी धी दे वसदे वेले दा वैन
21 رمضان دی رات شہر کوفہ علی دا حجرا زخمی پیشانی علی چاہیے پتران دی صف نظر آئیے سیدہ دے حسین جی بابا سیدہ دے سارے جو آئے ہو میری سالی زینب نہیں آئی سیدہ دے بابا تیری کان دولا بنا کے کھڑی ہے سیدہ دے زینب نو آکھ ایک واری میرے سامنے آوے برکہ سر تیرا کے پیو دے سامنے آئیے سیدہ دے زینب میرا آخری ویلے میں کچھ منگا میں نڈے سے آدھی ہے بابا جو مرضی آوی مانگ سیدہ دے زینب ایک واری میں نو ٹور کے وکھاوے آ روے نالیا قدم چاونے شروع کیتے چوتھے قدم تے زمین تے جھڑیے شبیر پیو دے پیرا تے ہاتھ لا کے دے بابا نہ ٹرا میری بہن نو ٹرن دا وال واہ بھائی واہ آلیا راضی ہو بھی بھائی آئے کرن اللہ اٹھیے پیو دیا قدمہ چاہ کے بہ گئی سیدہ دے زینب کچھ اور منگا بی بیا دیا بابا تو پیوے میں دھیاں جو مرضی آوی منگلی رو کیا دن میں نو فضا ڈسی ہے تو میرے لہجے چ قرآن بڑا سونا پڑ دی سیدہ دے ایک واری قرآن سنا دیا اپنی منوائیں ایک میری مان قرآن سننے پترانو آگ تیرا حجرا خالی کر جا میں یادا بی بی گھار اپنا یا بھیراما دے سامنے قرآن نہ یا پڑیا اللہ جانے اوے لیکی ون بھی آئی جڑا بدماش نچ دے آئے